السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ میں تہاݙا بھرا ملک حمید تہاݙی خدمت وچ حاضر تھی ڳیاں اڄ دی ویڈیو دے نال۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اڄ دی ویڈیو ہک نہایت ہی عبرتناک واقعے دے نال میں شروع کریساں۔ اے واقعہ غور نال سݨائے۔ وت اس توں بعد جیڑھا نا میں اے ویڈیو، جیڑھا میرا اصل موضوع ہے، وت میں شروع کرینداں۔ گجرات دے وچ پچھلے ݙیہاڑاں دے وچ ہک پاݨی دے وچ ہک لڑھدی ہوئی ڈیڈ باڈی، ہک میت، ہک لاش آئی ہے۔ دیہاتی علاقہ ہئی، سارے رل ڳئن، اس ڈیڈ باڈی کوں ٻاہر کڈھا نے۔ کہیں دے گھروں کوئی چارپائی گھن کے تے اس کوں تے سمایا نے۔ بھئی پتہ کرو کون ہے، کوئی پہچاݨ نہیں تھئی بھئی ساݙے علاقے دا بندہ نہیں۔ اے کوئی ٻاہروں پاݨی دے وچ لڑھ کے آئے۔ ہݨ بھئی اس دے کفن دفن دا انتظام کروں۔ پہلے تاں جیڑھے آکھن بھئی کفن دفن انتظام کروں تے کوئی پیسے کٹھے کروں، تے ہک بندے آکھیا بھئی مسجد وچ لڳے ڄلو نا، اتھے اعلان وی کرو چا، بھئی ہک تاں اعلان کرو چا بھئی ایویں ہک لاوارث لاش ہے، اگر کوئی اس دا ولی وارث ہے تاں سئیں تھیوو، ادروائز جیڑھا ہے چندہ کٹھا کرو تے اس کوں دفن کروں۔ مسجد وچ اعلان تھین، کوئی اوندا ولی وارث نہیں آیا۔ وت اعلان کیتا نے چندے دا بھئی ہک لاوارث لاش ہے، نہیں پتہ کیندی ہے کیندی نہیں، حالات تاں واقعی خراب ہن ہر پاسے۔ بہرحال لوگاں اپݨی استطاعت دے مطابق پیسے کٹھے کیتے۔ کہیں 100 ݙتے، کہیں 50 ݙتے، جیویں پھردے ہن لوک۔ اوندے کفن دفن دا انتظام کیتے نے، چندہ کر کے، جنازہ پڑھا کے اس کوں لاوارث دفن کر ݙتے نے۔ ݙوجھی ݙیہاڑ جیڑھلے تھئی ہے، اس دیہات دے وچ چار پنج وݙیاں قیمتی گݙیاں گھومدیاں ودیاں ہن۔ لوکاں پچھے، خیر ہے بھائی جان، کیکوں ڳولیندے وے؟ انہاں آکھیا، یار بھئی، اساں سݨا ہے کہ کل اتھاں کوئی لاوارث لاش آئی ہے۔ انہاں آکھیا، جے آئی ہے، اساں تہاکوں دفن کر چھوڑا ہے۔ کیویں کیتا وے؟ انہاں آکھیا، فلاں جگہ تے کیتا سے، پتہ نہیں کون ہئی، کون نہیں۔ اساں تاں چندہ کٹھا کر کے تے اس کوں دفن کر چھوڑا ہے۔ انہاں بندہ آکھیا، یار، بڑا افسوس ہے کہ اے بہت بڑا زمیندار ہے، اے گݙیاں اسے دیاں، پیسے دی کوئی دھر دھر کون ہے۔ لیکن ڳالھ اے ہے کہ اوندے نصیب دے وچ چندے دا کفن ہے۔ واللہ اعلم اوندے رزق دے وچ کیڑھی شے دی ہئی کہ اللہ تعالیٰ اس کوں چندے دا کفن ݙتا ہے۔ ارباں روپے جائیداد ہووݨ دے باوجود او بندہ اپݨے پیساں دا کفن نہیں پا سڳا۔ اس واسطے دوستو، حلال دی کمائی دے اتے توجہ انسان کوں ݙیوݨی چاہیدی ہے۔ ہݨ آندے ہیں اڄ آلی ویڈیو تے۔ ہک ساݙے بکھر شہر دے نال علاقہ ہے جھمٹ۔ اتھوں دا ہک نہایت ہی غریب آدمی، اتنا غریب کہ ساݙے سرائیکی دے وچ آہدن کہ ایندے کٹھے رت نہیں آندے، یعنی کہ انتہائی غریبی کوں ذبح وی کر ݙیو تے ایندے چوں خون دا قطرہ نہیں نکلنا، اتنا بھئی غریب ہے۔ سید برادری نال تعلق، بزرگ آدمی اور دوستو بلڈ کینسر دا مریض، چھوٹے چھوٹے ٻچے۔ بکھر شہر دے وچ اس دکان بݨائی ہوئی موبائلاں دی تے ایزی لوڈ دی۔ بھئی میرے چھوٹے چھوٹے ٻچے ہن، بلڈ کینسر دا میں مریض ہاں، شام تک جیڑھی کوئی شے کما گھنساں، چلو ٻالاں کوں حق حلال دا جیڑھا ہے روزی روٹی دا بندوبست جیڑھا نا تھیا رہوے۔ ݙو ظالم درندے ہن اوندی دکان تے، درندے جنہاں دے وچ انسانیت ناں دی کوئی چیز ہی کونی۔ اے ݙو بے غیرت ہن، ہک بے غیرت موٹر سائیکل تے ٻاہر کھڑا رہیے، ہک درندہ بے غیرت اندر ڳئے۔ شاہ صاحب کوں آکھیا کہ بھائی جان، 30,000 تے جیڑھا نا ایزی پیسہ بھیجݨا ہے۔ تاں اس آکھیا، یار میݙے کول 30,000 دا اتنا میݙے کول پیسے کونی۔ بہرحال اس چیک کیتے، اس کول 25,000 کجھ سو روپے ہن۔ انہوں آکھیا، میݙے کول تاں 25,000 کجھ سو ہے۔ کہ میرے خیال اس آکھیا 35,000 ݙے، 35,000 دا لوڈ کرݨا۔ اوں آکھیا، چلو بھئی توں ایویں کر نا، اے 25,000 دا جیڑھا ہے اس نمبر دے اتے لوڈ بھیج ݙے، ایزی پیسہ بھیج ݙے، تے باقی جیڑھا نا میں 10,000 روپیہ اڳوں کہیں کول بھجوا ݙیساں۔ اوں ظالم درندے جیب وچوں پیسے کڈھݨ ڳݨݨ لڳ ڳئے۔ او بندہ مطمئن تھی ڳئے، شاہ صاحب وی پیسے ڳݨدا پئے۔ ٻݙے توں اس آکھیا نمبر ݙس، نمبر ݙسے۔ اس پیسے سینڈ کیتے نے، اس آکھیا جی پیسے سینڈ تھی ڳئے۔ ہݨ او ظالم درندے، ہک ظالم درندہ ٻاہر موٹر سائیکل سٹارٹ کر کے کھڑا۔ او پیسے جوں ہی اکاؤنٹ وچ ٹرانسفر تھئن، فوراً او جیڑھا ہے بھڄ کے موٹر سائیکل تے ٻہہ کے تے موٹر سائیکل سٹارٹ کر تے جیڑھا ٻاہروں درندہ کھڑوتا ہئی، اے ݙوہیں فرار تھی ڳئن۔ او غریب کاؤنٹر دے پچھوں نکلداں تک او مل ڳئن۔ اے ہن او ظالم درندے۔ کتنا ظلم ہے یار، ہک سید فیملی the بندہ، بلڈ کینسر دا مریض، جیندے چھوٹے چھوٹے ٻچے ہن یار، اپݨے ٻچیاں دی روزی روٹی واسطے حق حلال دی محنت کر کے مریض تھی کے او بندہ ٻچیاں دی روزی کماندا کھڑوتا ہے۔ تے اے جیہاں ظالم بے غیرت آ کے اس کوں لٹ کے لڳے ڳئن یار۔ اس توں وݙا ظلم ہوندا ہے؟ کیا اے سزا دے مستحق نہیں؟ اے جیہاں کوں تاں قرار واقعی سزا ملݨی چاہیدی ہے۔ ساݙی ڈی پی او صاحب کول گزارش اے ہے کہ مہربانی کر کے اس غریب سید بادشاہ دی مدد کیتی ونڄے۔ اے ٹریس تھی سڳدن۔ شاہ صاحب ہوݨی کول ایندی ویڈیو وی ہے، انہاں دیاں تصویراں وی ہن۔ ݙوجھی ڳالھ اے کہ جیڑھے نمبر تے انہاں پیسے بھجوائن، او نمبر ٹریس وی تھی سڳدا ہے، اس نمبر the location ہی نکل سڳدی ہے، سب کجھ تھی سڳدا ہے۔ اے درندے گرفتار تھی سڳدے ہن۔ اتنا اطمینان نال اے واردات جیویں انہاں کیتی ہے، لڳدا ایویں اے انہاں دی پہلی واردات نہیں۔ ٻئیاں وارداتاں وی انہاں ضرور کیتیاں۔ انہاں تے تحقیقات کیتی ونڄے تاں ٻئیاں وارداتاں وی سامݨے آسن۔ ہو سڳدا ہے کہ انہاں دیاں اس توں وی کوئی سنگین وارداتاں ہوون، جنہاں دا کم ہی دھوکہ دہی دا ہے، لٹ مار دا ہے، تاں انہاں ٻئیاں وارداتاں لازمی کیتیاں ہوسن۔ ایندی مکمل شفاف تحقیقات کیتی ونڄے، انہاں کوں ٹریس کیتا ونڄے، تاکہ اے درندے ٻیا کہیں غریب آدمی کوں نقصان نہ پہنچا سڳن۔ ایں غریب دی جمع پونجی 25,000 جیڑھا اے گھن کے ڳئن، پتہ نہیں یار اس کتنی مشکل نال اے پیسے اکٹھے کر کے ایزی لوڈ واسطے اپݨا لوڈ کرایا ہوئے تے اپݨا ٻچیاں the circle رڑھیندا پیا ہے۔ ہک مریض بندہ، پتہ نہیں اوندے کول ٻئی اڳاں گنجائش ہے وی سہی کہ نہیں، جیندے چھوٹے چھوٹے ٻچے ہن، خود مریض ہے، کیا اوندے کول کوئی گنجائش ہے؟ 8، 10 کلومیٹر جیڑھا روزانہ سفر کر کے آندا ہے، ولا 8، 10 کلومیٹر سفر کر کے ویندا ہے، تے اوندے نال اے دھوکا تھئے، بزرگ آدمی نال، کیا اوندی بد دعا اثر نہ کریسی؟ سید بادشاہ ہے۔ جھولیاں چا کے جیڑھے پٹیسی نا تہاکوں، جھولیاں چا کے، مظلوم دی آہ عرش تک ویندی ہے۔ اور انشاءاللہ اے عبرت دا نشان بݨسن۔ اللہ انہاں کوں بے پرد کریسی۔ انشاءاللہ اے سامݨے آسن۔ اے درندے کسے وی رعایت دے مستحق نہیں۔ انہاں کوں قرار واقعی سزا ملݨی چاہیدی ہے۔ اللہ پاک انہاں کوں بے نقاب کرے۔ اللہ پاک داد رسی کرے۔ اللہ پاک شاہ صاحب دی امداد فرماوے۔ اساں تاں دعا کر سڳدے ہیں۔ تے تساں وی دوستو دعا کرے کہ کہیں غریب نال یار جنہاں نال دھوکا تاں نہ کرو، امیراں نال کرو نا۔ اے ہݨ سوشل میڈیا تے تساں ݙیکھ گھنو، میں حیران تھینداں کہ سارے ٹک ٹاکر حضرات کوئی شے کہیں کول ادھاری منگ کے، کہیں نے کہیں شے کول ادھاری منگ کے جی اساں امداد کریندے پئے ہیں۔ ویڈیو بݨیندے نے، ولا او سامان چا کے پچھاں۔ اے مذاق نہیں کھڑے کریندے سیلاب والاں نال، مذاق ہے انہاں نال۔ اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ کل بݨیسوں انشاءاللہ ویڈیو، تے کل ملسوں تے انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔